شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا محمد وآله وأصحابه أجمعين. انتهائي واجب الاحترام معزز علماء کرام، حفاظ عظام، زيد شرفه، پيارا عزيز دوستو، مسلمان ڀائرو، اڄوڪي هن بابرڪت محفل ۾ منهنجي لاء جيڪو حڪم آهي، جنهن موضوع تي مون کي اوهان جي سامهون چند گذارشون عرض ڪرڻيون آهن، اهو موضوع آهي نبي ڪريم صلي الله تعالي عليه وسلم جي اختيارات جي متعلق. بلند آواز سان سبحان الله چئو. اسان اهل سنت و جماعت جو عقيدو آ الله تعالي توهان اسان جي نبي صلي الله عليه وسلم جي ذات کي دنيا جي اندر بي اختيار بڻائي ڪونه موڪليو آ، بغير اختيارن جي عطا ڪرڻ جي ڪونه موڪليو آ، بلڪه اسان جو عقيدو آ ته الله تعالي توهان اسان جي نبي صلي الله عليه وسلم کي اختيار ڏئي ڪري دنيا تي موڪليو آ. سڀني جو اهو عقيدو آ ته بلند آواز سان سبحان الله چوان، ڇاڪاڻ ته ڪجهه ماڻهو اهڙا به آهن جيڪي پاڻ کي مسلمان به سڏائن، ڪلمو به مديني واري جو پڙهن، مسجدون به ٺهيون پيون آهن، مدرسا به آهن، شاگرد به پڙهن ٿا، دعويٰ قرآن و سنت جي تعليم جي به آهي، ليڪن انهن جي وڏڙن جو عقيدو اهو آ جس ڪا نام محمد اور علي هي اس ڪو ڪسي چيز ڪا اختيار نهين. تقويت الايمان نالي رسالي ۾ ڪتاب ۾ مولوي اسماعيل دهلوي اهو لکي ويو آ. ۽ ان جي بعد ۾ اچڻ واري ذريت، ان جا پورا تابعدار ۽ انهن جي مسلڪ تي هلڻ وارا، ان جي پوري پارٽي اهو عقيدو رکي ٿي ته بابا حضور عليه السلام جي ذات کي ڪو به اختيار ناهي، نبي ڪريم عليه السلام جي هٿ ۾ ڪا به شيء ناهي، حضور کي نه ڪو قوت آ، نه ڪو پاور آ، نه ڪو طاقت آ، نه ڪو اختيار آهي. معاذ الله ان قسم جا انهن جا عقيدا آهن، پر اسان اهل سنت و جماعت جو ۽ اسان يا رسول الله چوندڙ سني مسلمانن جو عقيدو اهو آ ته اسان جو نبي بي اختيار ناهي، اسان جو نبي با اختيار نبي آ. توجه سان ويهي چند گذارشون ٻڌندؤ. ٽائيم مون کي ڪافي مليل آ، ليڪن جيترو الله چاهيو. آئون اوهان جي سامهون گذارشون ڪندس ۽ وري اوهان جي به توجهه کي ڏٺو ويندو. اوهان ٻڌڻ جي موڊ ۾ هوندا. مان چند زياده گذارشون ڪندس. اگر توهان جو موڊ گهٽ هوندو ته اسان به ان جاء تي ڇڏي ڏينداسون ڇو ته هرو ڀرو نه پنهنجو ٽئيم نه وري توهان جو ٽئيم اسين وٺي ڪري هڪ ٻئي کي امتحان ۾ وجهون ائين ڪونه ٿيندو. انشاء الله العزيز ٻار رس ۾ اچي اوهان درود شريف اولاد مان عرض ڪيان ٿو صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. الله تعالي ارشاد فرمايو فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. محبوب تنهنجي رب جو قسم آ چئو سبحان الله. الله فرمائي ٿو فلا وربک اي منهنجا حبيب صلي الله عليه وسلم تنهنجي رب جو قسم لا يؤمنون اهي مؤمن ڪونه ٿيندا حتي يحڪموڪ فيما شجر بينهم ايسيتائين اهي مؤمن ڪونه ٿيندا جيسيتائين پنهنجي وچ ۾ اختلافي معاملن ۾ تو محمد کي بااختيار حاڪم تسليم نه ڪن. مؤمن تڏهن ٿيندا جڏهن تو حبيب کي بااختيار اختيار وارو حاڪم تسليم ڪندا. ڇو ته الله تعاليٰ فرمايو، محبوب! مؤمن تڏهن ٿيندا جڏهن تو کي بااختيار حاڪم مڃيندا، تون انهن جو فيصلو فرمائين، جيڪي به انهن جا اختلافي معاملا آهن، اوهان کي اهي حاڪم مڃن، پر اختيار وارو حاڪم تسليم ڪن، پوء وري ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت محبوب حاڪم توکي تسليم ڪن، حاڪم اوهان کي بڻائن، ان کان بعد ۾ جيڪو توهان فيصلو ڪيو ان فيصلي جي ڪري پنهنجي اندر ۾ ڪا به تنگي محسوس نه ڪن، ويسلموا تسليما اوهان جو به فيصلو فرمايو ان کي تسليم ڪن، ان کي مڃن، تنهن کان بعد ۾ ئي اهي مؤمن ٿيندا. اوهان جو فيصلو تسليم ڪن، مڃن، اندر ۾ وري ڪا تنگي به محسوس نه ڪن ته سائين فيصلو هيئن فرمايو، هيئن نه ٿئي ها، هيئن ٿئي ها يا منهنجي حق ۾ ههڙو فيصلو اچي ها، نه، ثم لا يجدوا في انفسهم حرجا ڪو به حرج نه سمجهن، ڪا به تنگي نه سمجهن، مما قضيت ان ۾ جيڪو اوهان فيصلو ڪيو آهي، ان جي ڪري ڪا به اندر ۾ حرج ۽ تنگي محسوس نه ڪن، تنهن کان بعد ۾ اهي مؤمن ٿيندا. هاڻي جڏهن اندر ۾ تنگي به محسوس نه ٿئي حضور جي فيصلي تي ۽ ماڻهو مڪمل طريقي سان ان کي دل جي حضور سان تسليم ڪري مڃي ۽ اونئين عمل ڪري جيئن حضور فيصلو فرمايو، تنهنجي ڪري اسان جي اهل سنت ان جي منع ئي ڪئي آهي ته محبوب مؤمن تڏهن ٿيندا جڏهن اهي توهان کي اختيار وارو حاڪم مڃيندا. اسان جو نبي صلّي اللّٰه عليه وسلّم بي اختيار نه، مديني وارا اختيار وارا آهن. حضور عليه الصلوة والسلام کي الله تعاليٰ اختيار ڏئي ڪري دنيا تي موڪليو آ. هي آيت ۾ الله تعاليٰ ارشاد فرمايو، من يطع الرسول فقد اطاع الله جيڪو رسول صلّي اللّٰه عليه وسلّم جي اطاعت ڪندو، ائين سمجهو اهو الله جي اطاعت ڪري رهيو آهي. اطاعت ڪري ٿو نبي ڪريم جي صلّي اللّٰه عليه وسلّم الله فرمائي ٿو اهو منهنجي اطاعت ڪري ٿو. ڇو؟ ائين ڇو آ جو مخلوق جي اطاعت سان خالق جي اطاعت ٿئي، عبد جي اطاعت سان معبود جي اطاعت ٿئي، ساجد جي اطاعت سان مسجود جي عبادت ٿئي، مديني واري جي اطاعت ڪرڻ سان الله جي اطاعت ٿئي ٿي، ائين ڇو؟ قرآن ڪريم ۾ صرف اها ڳالهه ناهي، الله تعالي ٻي جاء تي ارشاد فرمايو، ان الذين يبايعونک انما يبايعون الله اي منهنجا حبيب جيڪي تنهنجي هٿ تي هٿ رکي بيعت ڪن ٿا اهي مان رب سان بيعت ڪري رهيا آهن. اطاعت حضور جي، الله فرمائي ٿو منهنجي اطاعت آ، بيعت مديني واري جي آ، الله فرمائي ٿو اها بيعت منهنجي آ، ٽين جاء تي الله فرمايو وما رميت اذ رميت ولڪن الله رميٰ اي منهنجا حبيب جڏهن تو پٿرو اڇلايو اهي تو نه اڇلايو مان الله اڇلايو آهن. هاڻي پٿريون ته حضور اڇلايو پر الله فرمايو ته مون اڇلايو، بيعت ۾ هٿ حضور جو سامهون آ، الله فرمايو ته منهنجي هٿ تي بيعت آ، اطاعت ته رسول الله جي آ صلي الله عليه وسلم، محبوب فرمائن ٿا هيڏانهن هلي اچو، الله فرمائي ٿو اهو منهنجي سڏ تي ٿو اچي، ڇو ته منهنجي حبيب جي جيڪو بس اطاعت ڪري ٿو اها منهنجي اطاعت آ. سوال اهو ٿو اڀري ته حضور جي اطاعت سان الله جي اطاعت ڪيئن ٿيندي؟ مديني واري جي بيعت سان الله جي بيعت ڪيئن ٿيندي؟ حضور جي پٿرن اڇلائڻ سان الله جو پٿرون اڇلائڻ ڪيئن ٿيندو؟ هيڏي نهاريو چئو سبحان الله. اهو ان جي ڪري جو الله تعالي توهان ۽ اسان جي نبي صلّي اللّٰه عليه وسلّم جي ذات کي پنهنجو نمائندو بڻائي ڪري دنيا تي موڪليو آهي. چئو سبحان الله. الله تعالي پنهنجو نمائندو بڻائي، الله تعالي پنهنجو خليفه اعظم بڻائي، توهان اسان جي نبي صلي الله عليه وسلم جي ذات کي دنيا تي مبعوث فرمايو، حضور صلي الله عليه وسلم کي ڪو اختيار ڏئي ڪري دنيا تي موڪليو، بي اختيار بڻائي ڪونه موڪليو، شريعت الله جي آ، ان جو ٺاهڻ وارو الله آ، دستور الله جو آ، قانون الله جو آ، آئين الله جو آ، دستور خدا تعاليٰ جو، شريعت به الله جي آ، پر حضور جي هٿ ۾ ڏئي ڪري الله تعاليٰ دنيا ۾ مصطفيٰ ڪريم صلّي الله عليه وسلّم جي ذات کي مبعوث فرمايو، دستور به الله ڏنو، آئين به ڏنو، قانون به ڏنو، ڪتاب مصطفيٰ کي عطا فرمايو، شريعت به حضور کي عطا فرمائي، پر ان جي اندر نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات کي الله بي اختيار بڻائي ڪو نه موڪليو، اختيار ڏئي ڪري موڪليو آ. الله تعالي حضور کي موڪلي ڪري فرمايو دنيا وارو ٻڌو مان الله جو نمائندو منهنجو محبوب آ، هاڻي جيڪو ان جي اطاعت ڪري ٿو اهو منهنجي اطاعت ڪري ٿو، جيڪو ان جي بيعت ڪري ٿو اهو منهنجي بيعت ڪري ٿو، جيڪو ان جي حڪم کي مڃي ٿو ائين سمجهو اهو مان الله جي حڪم کي ئي مڃي ٿو. نعري تڪبير نعري رسالت نعري خلافت علماء اهل سنت نعري. شريعت الله جي چئو سبحان الله پر ان ۾ حضور کي اختيار مليل آهي. مديني وارو بي اختيار ان ۾ ناهي. اختيار رسول الله صلي الله عليه وسلم جي ذات کي حاصل آ. اگر حضور ڪنهن جي حق ۾ چاهي ان ۾ ترميم ڪري ٿا سگهن. چئو سبحان الله. مان مثال ٿو ڏيان، حديث مان ڏيندس، ڳالهه واضح ٿي ويندي ته ڪنهن ڪنهن جي حق ۾ ڪٿي ڪٿي نبي ڪريم عليه الصلوة والسلام احڪام جي اندر ترميم فرمائي انهن کي استثنا ڏني انهن کي مديني واري اجازت عطا فرمائي جنهن مان معلوم ٿيندو ته واقعي اسان جو نبي بي اختيار ناهي حضور کي الله اختيار ڏئي ڪري دنيا تي مبعوث فرمايو. اوهان ڪو ماڻهو نماز پڙهي نماز الله اڪبر ڪري نماز نيت ڪئي ان نمازيء کي سڏڻ جائز آهي؟ سواء ڪن چند صورتن جي جيڪي فقه جي ڪتابن ۾ آهن، جن جي ڪري جماعت ڇڏي ويندي آهي. ڪو ٻڏي ٿو، ڪو سڙي ٿو، اهڙي قسم جون صورتون فقه جي ڪتابن انهن کي ڇڏي ڪري عام حالات ۾ نمازيء کي سڏڻ جائز ناهي. ۽ ڪنهن جي سڏ تي نمازيء کي نماز ڇڏي اچڻ به جائز ناهي، ڇو الله جي حضور ۾ بيٺو آهي. پر جيڪڏهن نمازي کي جيڪو نماز پڙهي ٿو، مديني وارا سڏ ڪن، ان تي فرض آ ته نماز کي ڇڏي مصطفيٰ جي سڏ تي حاضر ٿئي. سڀئي وڏي آواز سان سبحان الله چئو. اڃا نه چئجو سبحان الله. مون کي ته سائين وڏو ٽائيم ڏنو پوڻا ٻه ڪلاڪ. مون چيو سڀ تقرير هن دفعي ڪرائي ڇڏيندم يا مون. اڳتي جو آسرو ئي نه. پوء ڪجهه ترميم ٿي پر توهان واري ڍرائي مون کان سڀ ترميمون ڪرائي ڇڏيون. بلند آواز سان سبحان الله چئو ته بارش ڪرائي. بخاري شريف ۾ آ، مشڪات ۾ به حديث بيٺي آ، صحابي سامهون نماز پڙهي ٿو، نبي ڪريم صلي الله عليه وسلم ان کي سڏ ڪيو آ جيڪو نماز ۾ مصروف آ. صحابي امتحان ۾ اچي ويو. حضور جو سڏ آهي ڏانهن الله جي نماز آ. نماز پڙهان يا مصطفيٰ جي سڏ تي حاضر ٿيان. دل ۾ سوچيائين ته الله جي حضور ۾ حاضر بيٺو آهيان، تنهنجي ڪري ڀلا جلدي جلدي ۾ نماز پڙهي مصطفيٰ جي سڏ تي حاضر ٿيان ٿو. نماز جلدي ۾ صحابي پوري ڪئي آ. سڌو حضور جي دربار ۾ حاضر ٿيو آ. نبي ڪريم عليه السلام فرمايو، مون توکي سڏ ڪيو هو، ٻڌو ڪو نه هئي ڇا؟ عرض ڪيو، يا رسول الله ٻڌو هيم، پوء ڇو نه حاضر ٿئي؟ سائين مان نماز جي اندر هيس. حضور فرمايو، ڇا تو الله جو قرآن ڪو نه پڙهيو آ؟ الله قرآن ۾ فرمائيندو آ، يا ايها الذين آمنوا استجيبوا لله وللرسول اذا دعاڪم اي ايمان وارؤ! جڏهن الله ۽ ان جي رسول جو سڏ ٿئي ته ان تي هليا ايندا ڪيو. مون توکي سڏيو هيو، نماز کي ڇڏي ها، منهنجي سڏ تي حاضر ٿي ها. دنيا وارن جي لاء نماز ڇڏڻي ڪانهي، ڀلي کڻي ڪيڏو عهدو رکڻ وارو هجي، رتبو رکڻ وارو هجي، مقام رکڻ وارو هجي، ضلعي جو آفيسر هجي، ڊويزن جو آفيسر هجي، صوبي جو چڱو مڙس هجي، ملڪ جو صدر وزير اعظم هجي، دنيا جو ڪو وڏو عهدو رکڻ وارو هجي، ان جي لاء نماز ڇڏڻي ڪانهي، پر جي آمنه جي لال جو سڏ ٿي وڃي ته نماز ڇڏي مصطفيٰ جي سڏ تي حاضر ٿيڻ واجب آهي. ڇو ته ان آيت جي وضاحت ۽ تفسير مديني وارو خود ارشاد فرمايو، اگر اسين ان جو بيان ڪيون ها، ملا اسان جي مٿان ڪاوڙجي پون ها، الله جي نماز کي ڇڏي هي توهان سني ڪهڙو عقيدو ٿا بيان ڪيو؟ پر ان آيت جو تفسير آمنه جي لال خود بيان فرمايو. حضور فرمايو، قرآن ڪونه پڙهيو اٿئي، الله ته قرآن ۾ فرمائيندو آهي ته الله جو سڏ ٿئي، الله جي رسول جو سڏ ٿئي، نماز ۾ هجي ڪهڙي حال ۾. ۾ هجي، نماز کي ڇڏڻو آ، حضور جي درٻار ۾ حاضر ٿيڻو آ. عالمن فرمايو، حضور نمازيء کي سڏ ڪري، نمازي هيڏانهن اچ، حضور جي سڏ تي حاضر ٿي، حضور جن فرماين، فلاڻي ڪم سان وڃ، فلاڻو وڃي ڪم ڪري آ، بازار مان شيء وٺي آ، هن منهنجي سواري کي پاڻي پياري آ يا فلاڻو ڪم ڪري آ. ڀلي هن جو سينو قبلي کان کڻي ڦري وڃي، حالانڪه سينو جڏهن قبلي کان ڦرندو آ ته ماڻهوء جي نماز ٽٽي پوندي آ. اگر ماڻهو نماز جي دوران ڳالهائيندو آ ڪنهن سان به، نماز ماڻهوء جي ٽٽي پوندي آ، ڀڄي پوندي آ، فاسد ٿي ويندي آ. ٻين سان ڳالهائڻ سان نماز ڀڄندي آ، حضور سان ڳالهائڻ سان نماز ڪانه ڀڄندي آ. ٻين جي ڪري سينو قبلي کان ڦري پوء دادا نماز ڀڄي ويندي آ، پر جيڪڏهن حضور جي ڪري سينو قبلي کان ڦري وڃي نماز ڀڄندي ڪانهي، ٽٽندي ڪانهي. عالمن فرمايو، حضور ان کي فرمائن فلاڻو ڪم ڪري آ، وڃي هلو حضور جي حڪم تي ڪم ڪري وري واپس موٽي اچي، جتي نماز ڇڏي ويو هو اتان کان نماز اڳتي پوندي شروع ڪري، هن جي نماز ٽٽي ئي ڪانه. نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ خلافت علماء اهل سنت. اهو شان آ سڄي نبي جو چئو سبحان الله بلند آواز سان چئو تنهنجي شان مٿان ٿيان قربان نبي تنهنجي شان مٿان ٿيان قربان نبي گهوريان ٻار ٻچا جند جان نبي تنهنجي شان مٿان. نمازيء کي نماز جي دوران سڏڻ ڪنهن جو به اختيار ناهي، نٿو سڏي سگهي. هائو حضور کي اختيار آهي جو سبحان الله تنهن جي ڪري نماز کي ڇڏڻ واجب آهي. سست ڇو ٿا ٿيو؟ مان ته الله جو قرآن ٿو پڙهان. ايڏو وهابي نٿيون ڄاڻن ڇا توهان کي؟ ڳالهايو زور سان سبحان الله چئو. ماشاء الله اسين سني آهيون اسان جو عقيدو ڪو لڪڻ ڇپڻ وارو ڪونهي ڪو بلڪل ظاهر آهي. جيڪو مڃي ٿو جي بسم الله نه ٿو مڃي ته رستو ان جو کليل آهي پر اسان جو عقيدو قرآن کان به ٻاهر نه آهي حضور جو حديث کان به ٻاهر ڪونه ٿيندو. زور سان سبحان الله چئو. مان توهان کان پڇان ٿو هاڻي هيڏي غور ڪجو. نماز گهڻا ٽيم فرض آ؟ ڏاڍا ڳالهايو ٿورو ڏاڍا. پنج نماز، پنج نمازون پنج ٽيمن تي پنج نمازون فرض. ٺيڪ آ. مسند امام احمد بن حنبل جي حديث آ. چئو سبحان الله. حضور جي دربار ۾ هڪڙو ماڻهو آيو عرض ڪري ٿو يا رسول الله صلي الله عليه وسلم مان مسلمان ٿيندس. ٿي ڪلمو پڙهه. چيس منهنجو هڪڙو شرط آ، شرط پورو ٿئي ته پوء مان مسلمان ٿيان. مديني واري فرمايو ڪهڙو شرط آ؟ عرض ڪيسين شرط هي آ، مسلمان ٿيڻ کان بعد ۾ پنج ٽيم نماز پڙهڻي پوندي. حضور فرمايو هائو، پنج ٽيم الله نماز فرض فرمائي آ سا پڙهڻي ئي پڙهڻي آ. عرض ڪيسين شرط اهو آ، مان ٽي نمازون ڪو نه پڙهندس، صرف ٻه نمازون پڙهندس، شرط قبول آ ته مان مسلمان ٿيان. چئو سبحان الله. اهڙي قسم جي هڪ حديث سنن ابي دائود ۾ به آهي، پر هي مسند امام احمد بن حنبل جي به حديث روايت ٿو پڙهان. حضور کي عرض ڪيو يا رسول الله شرط قبول آ، مان مسلمان ٿيان، نمازون صرف ٻه پڙهندس، حالانڪه نماز فرض گهڻيون آهن؟ پنج. پنج نماز فرض آهن، ان ۾ ترميم جو نه مون کي اختيار آ، نه توکي اختيار آ، نه عالم کي، نه مولويء کي، نه مفتيء کي، نه محدث کي، نه مفسر کي، نه درويش. درويش کي، نه فقير کي، نه پير کي، نه اولياء الله کي ڪنهن جو به اختيار ڪونهي. پنج ٽيمون الله چوويهن ڪلاڪن جي اندر پنج وقت نماز فرض فرمائي آ. جديد ترميم جو ڪنهن کي به اختيار ڪونهي. هي آمنه جي لال جي سامهون ويٺو آ. اي مسلمانو! اگر مصطفيٰ کي اختيار نه هجي ها، رسول الله صاحب اختيار نه هجي ها، مختار نبي نه هجي ها، اختيار ڏئي الله نه موڪلي ها. حضور فرمائن ها، نماز پنج ٽيم اٿئي، ڪلمو پڙهي تنهنجي مرضي، نه پڙهي تنهنجي مرضي، مون کي ڪو به اختيار ڪونهي. جي اڄڪلهه ٻڌايو ٿو وڃي ته جس ڪا نام محمد اور علي هي، اس ڪو ڪسي چيز ڪا اختيار نهين، جي انهن جي ڳالهه سچي هجي ها. حضور فرمائن ها، بابا مون کي ڪو به اختيار نه ٿئي، مسلمان ٿئين ٿو ته تنهنجي مرضي آ، نه ٿو ٿئين ته رستو کليو پيو ٿئي. ٻن ٽيمن جي نماز جي مان ڳالهه ڪري ئي ڪونه ٿو سگهان، ڇو ته الله پنج ٽيم نماز فرض فرمائي آ، پر نه سائين ائين ڪونه فرمايو. حضور فرمايو، شرط تنهنجو قبول آ، ڪلمو پڙهي مسلمان ٿي. ڪلمو ٿو پڙهي لا اله الا الله لا اله الا الله بلند آواز سان لا اله. لا اله لا اله الا الله. هي ته الله جو ذڪر آ، جنهن جي لاء اسان جي مرشد حضرت پير روضي ڌڻي رضي الله عنه فرمايو آ ته سبحان الله. فرمائيندا سمنڊ جي وڻ ۾ وچ ۾ هڪ وڻ بيٺو آ، جنهن جي هر پن جي مٿان لا اله الا الله لکيل آ. هر پن سان گڏ هڪ ملائڪ جي ڊيوٽي لڳل آ. جيئن ئي پن جو وڻ منجهان پن جدا ٿي هيٺ ڪري ته فرشتو ان کي هيٺ ڪرڻ لڳي، ان پن کي فوراً کڻي جنت الفردوس ۾ پهچائي. حضرت پير سائين روضي ڌڻي رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، مسلمانو! جنهن وڻ جي پن جي مٿان لا اله الا الله لکيل آ، الله ان وڻ جي پن کي هيٺ ڪرڻ پسند نه ٿو فرمائي ته جنهن مسلمان جي زبان جي مٿان دل جي اندر لا اله الا الله ان کي الله قيامت جي ڏينهن جهنم ۾ ڪيئن داخل فرمائيندو؟ پڙهو لا اله الا الله لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. حضور فرمايو شرط قبول آ. هاڻي ان ٻن نمازن جي ڳالهه ڪئي، ٽي نمازون مصطفيٰ معاف فرمايون، ٻن جو شرط قبول ڪري ان کي ڪلمو پڙهايو. زور سان سبحان الله چئو. مان معلوم ٿيو اسان جو نبي اختيار وارو نبي آ. چئو اسان جو نبي اختيار وارو نبي آ. بي اختيار مصطفيٰ جي بي اختيار ناهي، ڇو جو انهن ماڻهن جو عقيدو آ حضور کي ڪو به اختيار ڪونهي. مصطفيٰ جون حديثون پڙهه معلوم توکي ٿي ويندو. الله جو قرآن پڙهه جنهن مان ثابت ٿيندو ته مديني وارو بي اختيار نه با اختيار آ. عورت گذاري مڙس گذاري ويندو آ نه عورت جو. شريعت جي اندر قرآن ۾ بيان ٿيل آ ان جي عدت آ چار مهينا ڏهه ڏينهن. گهڻي عدت آ؟ چار مهينا 10 ڏينهن. ڪي وري جاهل 21 ڏينهن کان پوء کڻائيندا مائي گهل کڻ ڀڄ. نه منهنجا ادا شريعت سان مذاق نه ڪيو. چار مهينا 10 ڏينهن عدت آ جنهن عورت جو مڙس فوت ٿي ٿو وڃي. حامله ناهي، پيٽ واري ناهي، چار مهينا 10 ڏينهن ان جي عدت آ. سوڳ ۾ رهندي. چئو سبحان الله. حضرت جعفر بن طي حضرت جعفر طيار رضي الله تعالٰي عنه. موته واري جنگ ۾ شهيد ٿيو آ. ان جي گهر واري آ ۽ وري عجيب منظر هو، موته جي غزوي ۾ صحابي موجود آهي، بخاري شريف ۾ روايت موجود آ، حضور مديني ۾ موجود آهن. سڄو منظر مصطفيٰ جي سامهون ڏسن ٿا. فرمائن ٿا، حضرت جعفر طيار شهيد ٿي ويو، جهنڊو فلاڻي جي هٿ ۾ آ، اهو شهيد ٿي ويو، فلاڻي جي هٿ ۾ آ، اهو شهيد ٿي ويو، هاڻي فلاڻي جي هٿ ۾ آ، هاڻي خالد بن وليد جي هٿ ۾ جهنڊو آيو آ، جنهن جي هٿ تي الله فتح عطا فرمائيندو، پر مون کي اڳي ڳالهه ڪرڻي آ، حضرت جعفر طيار شهيد ٿي ويو آ، ان جي گهر واري آ حضرت اسماء بنت اميس. سبحان الله. چئو سبحان الله. عدت گهڻي گذارڻي آ 4 مهينا 10 ڏينهن. پر حضرت اسماء بنت اميس کي نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو اسماء 3 ڏينهن سوڳ ڪجان، 3 ڏينهن خوشبو ناهي لڳائڻي، هار سينگار واري ڪا به شيء ڪرڻي ڪانهي ڪا، ڇو ته سوڳ واري عورت کي نه ڪو خوشبو لڳائڻي آ نه ڪو هار سينگار ڪرڻو آ. هار سينگار ٽي ڏهاڙا نه ڪجان، خوشبو به نه لڳائجان، عطر به ڪونه لڳائجان. ٽن ڏينهن کان بعد ۾ توکي اختيار آ، جيئن وڻئي تيئن وري ڪجان. معنيٰ حضور عليه السلام ان جي عدت صرف 3 ڏينهن قرار ڏني، ان کان بعد وري عدت ان جي ختم فرمائي. نبي ڪريم عليه السلام 4 مهينا 10 ڏينهن واري حڪم مان ان جي استثنا فرمائي، معنيٰ ان کي علحده فرمايو، ان کي الڳ فرمايو. اگر حضور کي اختيار نه هجي ها، اسان جو نبي بي اختيار هجي ها، شرعي احڪام جي اندر حضور کي اختيار نه هجي ها، فرمائن ها اسماء جيئن 4 مهينا 10 ڏينهن حڪم آيل آ، توکي به ائين ئي عدت گذارڻي آ، سوڳ ۾ ايترو عرصو توکي رهڻو آ. پر حضور 4 مهينا 10 ڏينهن جي بجاء صرف 3 ڏينهن ان جي لاء مقرر فرمايا. ان مان معلوم ٿيو ته اسان جو نبي بي اختيار نه، نبي سائين اختيار وارو نبي آ. اڃا سبحان الله ڪونه چوندو ڇا؟ آڙي پاڙي جا وهابي ته نه کلايو ڏاڍا سبحان الله چئو. هو مڃن نه ٿا اسان مڃڻ وارا آهيون. هو بي اختيار ٿا چون اسان چئون ٿو اسان جو نبي اختيار وارو نبي آ. مان توهان کان پڇان ٿو ابا مرد جي لاء سون جائز آ يا ناجائز آ؟ سبحان الله. ناجائز آ. حرام آ مرد جي لاء پر اڄڪلهه مردن جو عجيب سسٽم آ خاص طرح سان نوجوان طبقو سون جا ويڙها منڊيون پاتيون پيون آهن بابا حضور منع فرمائي آ شريعت پاڪ ۾ حرام آ اوهان نٿا پائي سگهو ريشم جو ڪپڙو مرد نٿو پائي سگهي سون مرد نٿو پائي سگهي مرد جي لاء حرام آ هاڻي سون مرد نٿو پائي سگهي. عورتون پائي سگهن ٿيون انهن لاء جائز آهي. حضور جو صحابي آ حضرت برا بن عازب رضي الله تعالٰي عنه. سبحان الله. چي ٿو غنيمت جو مال آيو نبي ڪريم عليه السلام تقسيم پئي فرمايو. صحابه ۾. مال سڄو تقسيم ٿي ويو. سون جي هڪڙي منڊي پئي آ حضور جي دربار ۾. سوني منڊي پئي آ، ٻيو سڄو مال تقسيم ٿي ويو. نبي ڪريم صلي الله عليه وسلم مون کي فرمايو، برا ويجهو ٿي، برا ويجهو ٿي ويٺو آ. نبي ڪريم عليه السلام ان جي هن چنبي کي ورتو. سبحان الله. چئو سبحان الله. هيء چنبي کان وٺي حضور منڊي کي حضرت برا کي منڊي نبي ڪريم عليه السلام آڱر ۾ پارائي. سبحان الله. حضرت برا پاڻ چوندو هو، نهانا رسول الله صلي الله عليه وسلم عن خاتم الذهب، اسان کي حضور سون جي منڊي کان منع فرمائي آ. ماڻهو چوندا روايت به پاڻ ٿو ٻڌائين پاتي به پاڻ کي پئي ٿي. سبحان الله ته چئو. ٻڌايو ٿا ته حضور منع فرمائي آ، توهان کي جو پاتي پئي آ. حضرت برا فرمايو، برابر سون پائڻ حرام آ، نبي ڪريم عليه السلام حرام مرام فرمايو، منع فرمائي آ، پر مان توهان کي ٻڌايان ٿو، هيء جيڪا منڊي آ، مون پاڻ ڪانه پاتي آ. آمنه جي لال پنهنجي هٿن مبارڪن سان پاڻ مون کي پارائي آ. تو جيڪا منڊي مصطفيٰ پاڻ پارائي، اها منڊي مان ڪيئن لاهي ٿو سگهان؟ مان اها منڊي ڪانه لاهيندس جيڪا مديني واري مون کي پاڻ پارائي آ. ۽ سون ٻن جي لاء ته حرام آ. حضور حضرت براء جي لاء جائز فرمايو، ان کي پاڻ پارايو. سراقه واري روايت به مشهور آ، جنهن کي نبي ڪريم عليه السلام فرمايو، سراقه! مان تنهنجي هٿن ۾.